دابا غادي نتكلموا على الديناميك دو بوا ماتيريال. دونك في الديناميك دو بوا ماتيريال كنتكلموا على لي كوز دو موفمون، يعني شنو هما الاسباب اللي كيجعلوا يعني واحد لا بارتيكول ولا واحد البوان ام يعني تحرك. دونك عندنا تخوا يعني كونتيتي اللي هما مهمين بزاف، trois quantités مهمة بزاف أو trois grandeurs مهمين بزاف. La première grandeur هو la quantité de mouvement. La quantité de mouvement ديال واحد لو بوان M par rapport à واحد لا référentiel R كتساوي la masse ديال هاد لو بوان M fois la vitesse ديال هاد لو بوان M par rapport à R. Donc كما تلاحظوا من l'expression أن l'unité ديال la quantité de mouvement هي الكيلوغرام، الوحدة ديال la vitesse هي mètre par seconde. Donc la deuxième grandeur ou le moment de force. Donc le moment de force par rapport à le point M هو OM، بحيث أن O هو l'origine de la base R fois M le point ديالنا M vectoriel la force F. Donc l'unité ديال le moment هو soit Newton mètre l'unité ديال la distance fois l'unité ديال la force، ولا كنعوضو la force دابا نجيو ليها هي la masse fois l'accélération la deuxième loi de Newton، وكنلقاو l'unité kilogramme mètre au carré seconde moins 2. La troisième grandeur هو le moment cinétique. Donc le moment cinétique اللي كنرمزولو ب L هو d'une point M par rapport à un point C نسميو هادي C مثلا. donc هنا نبدلو C ب M. donc le moment cinétique d'une point M par rapport à C هو OC vectoriel. Donc سمحوا لي راه كاين واحد الغلط هنايا. donc le moment cinétique de point M par rapport à O هو OM vectoriel M fois la vitesse du point M par rapport à R. donc le point M par rapport le point la masse ماشي le point. donc هو OM vectoriel la masse de le point M fois la vitesse du point M par rapport à R. donc le terme هذا هو la quantité de mouvement. donc l'unité ديال le moment cinétique هو عنده le même unité que le moment de force. la masse là le mètre fois Newton، و aussi يمكن يكون عنده le kilogramme mètre au carré seconde moins 2. دابا غادي نشوفوا les trois lois de Newton. donc la première loi هو la loi d'inertie. donc la loi d'inertie كيكون appliquée لكن في واحد la base اللي هو galilien، c'est-à-dire عندنا واحد la particule dans un mouvement circulaire. واخا بلات شويه. دابا غادي نشوفوا les lois de Newton. donc les lois de Newton عندنا 3 ديال les lois. la loi d'inertie si le point est isolé, c'est-à-dire la somme des forces extérieures est égale à 0. donc شنو تيقول هاد la loi؟ donc إلا كانت عندنا واحد la particule ولا واحد le point M au mouvement va rester en mouvement، c'est-à-dire ما تحبش. إلا كان عندنا la somme des forces extérieures est égale à 0، c'est-à-dire مثلا إلا كانت عندنا واحد البيكالا كتحرك ما تحبش، واخا انت يعني انت ما تعطيهاش لا فورس والارض ما غاديش تنقص من السرعه ديالها. دونك انت ما عطيتيها في الاول اون فورس، دونك غتخليها تبقى غاده، دونك غتبقى غاده ما تحبش، ولكن كتحبس لان الارض تطبق عليها واحد القوه اللي هي عكسيه واللي كتنقص من لاكسيليراسيون ديالها، ستادي كتنقص من السرعه ديالها واحد لانستون غادي تحبس. donc la deuxième تقريبا نفس البرانسيب، هي اذا كانت عندنا واحد لو بوين ما كتحركش ولا واحد ام ما كتحركش لو كتبقى ما كتحركش، يعني عندك واحد الكتاب ما قايسوش ما عطيتيش واحد لا فورس يبقى ما كيتحركش، ولكن في الانستون اللي انت تدفعو ولا شي حاجه يعني عطيتيه واحد لا فورس صافي تيتحرك. هذا هو لو لوا دو دينيرسي.
La deuxième loi, c'est une loi très très importante. Et voilà la loi fondamentale de la dynamique. La loi fondamentale de la dynamique, c'est que l'action des forces extérieures est égale à la masse fois l'accélération. شنو تيقول هاد la loi? Donc يقول لك واحد لو بوان ام عنده واحد لا ماس. دونك الا كانت اكسيليري c'est-à-dire كتسارع في السرعة ديالها، دونك راه سيغ سيغتان غادي تكون واحد لا فورس مطبقة على لو بوان ام. نفس الشيء الا كانت عندنا واحد لو بوان ام كنابليكيو على واحد لا فورس، هاد لو بوان ام غتكون اون اكسيليراسيون. هادي هي الترجمة ديال هاد ليكواسيون هادي، نتمنى تكونوا فهمتوها. دونك لا تروازيام لوا هو à chaque action on a une réaction، وكنعبروا عليها بجوج ديال الاجسام، واحد وجوج. دونك الجسم واحد تطبق على جوج واحد لا فورس، الجسم جوج حتى هو تطبق على واحد لا فورس، ولكن هي كتساويها في الموديل ولكن عكسها في لا ديريكسيون. مثلا بحال عندنا واحد الكتاب في واحد لا طابل، دونك الكتاب كما كنعرفوا عنده واحد الوزن، دونك تيطبق على لا طابل واحد لا فورس دو بوا اللي هي موجهة لتحت، ولكن او ميم طون باش الكتاب يبقى واقف، يعني ما يصدق ما يهبط، لا طابل كتطبق عليه واحد لا فورس هي عكسية اللي كتساوي موان بي كتساوي موان ام جي. c'est-à-dire لما ما كانش هاد لا فورس اد ان الكتاب ما غاديش يبقى واقف بلاصتو، ولكن عندنا دو فورس de sens opposé et de même module، donc الكتاب راه في سكون. وشكرا.